عبدالرحمن ابن ملجم تے لعنت ہوجے وا ایک ادھوری لعنت آ چھو تے لعنت پوری کرن کھپے انہے جے موکلن وارے تے بھی لعنت انہے جی سرپرستی کرن وارے تے لعنت چھو تے اصلی مولا جو قاتل ہو شام جو فرعون ہو عبد الملجم تکرائے جو ایکڑو قاتل ہو خاص عنایت ہے جدید کربلا جو ڈی تھو اللہ تعالیٰ مظلوم حسین مولا حسین کے قاتل زندہ کے کرے تو سائیں متل میں پہ بابے کے جوگل جو سر آئے کٹل وہ پہ جھولی میں رکھو انہیں تو شندر ان کے جمع ٹھوان شروع کروں تو جو روڑ